اگاں ما ڈاکٹر ماہ رنگ ءِ سرا گپ بکنی یا وتی فیملی ءِ سرا گپ بکنی، گڑا ڈاکٹر ماہ رنگ منی پس ءَ چہ رند کہ استے مئے فیملی ءِ سروک بیتے، مطلب مئے مستریں گوار بیتے، مات ءَ سنبھالوک، لوگ ءَ سنبھالوک، او مئے گوار و براتاں وانینوک ہما بیتے، مئے سربراہ ہمے بیت، ڈاکٹر ماہ رنگ بیتے، پس ءَ چہ رند مئے سیاسی استاد کہ استے ڈاکٹر ماہ رنگ بیتے۔ مطلب آئی ءَ لوگ، مئے گوار برات و ماس ءِ جند انچو سنبھالتگ ات کہ مئے جند ءَ انچو بھی سما نہ بوتگ ات کہ لوگے استے، ذمہ داری استے۔ نوں سالے اچ گیشتریں کہ ڈاکٹر ماہ رنگ بند ایں، مئے ماس ءِ گوما ہوار مئے گوار و برات سجینانی زندگی ءَ بلائیں اثرے کپتا۔ مئے ہما کہ سرجم زند، اے سال ءِ توکا زندگی استیں، آ سرجم ءَ تو گوشت کت کنے کہ اوشت ءِ آماچ بوتا۔ مئے ہما کہ کوپگاں آنی سرا ذمہ داری گیشتر بوتا۔ و ماس ءِ جندیں، ماس ءِ جند چو گپ کت نہ کن، بلے ماس ءِ جند بندات ءَ چہ آئی ءَ اے وڑیں چیز دیستگاں۔ پت بوتا، پت ءِ بیگواہی ءَ دیستا، پت ءِ جیل ءَ بند بوگ ءَ دیستا، چکاں ار سنبھالتگی۔ نوں اثر کپتا، نفسیاتی سک باز اثر کپتا، بلے مضبوطیں و آ وت روتے ڈاکٹر ماہ رنگ ءَ جیل ءِ توکا ہمت داتے۔ او ہمے گوشیت کہ اے فیصلہ تو زرتہ، اے فیصلہ ءِ سرا ترا اوشتگی ایں، ہچ وڑا کمزور بوگی نہ ایں، مئے واسطہ ہچ مجیڑ، ما بھی ہمے وڑ، من تئی مات اوں، ہمے وڑ مضبوط اوں، اوشت اتکگ اوں، بس وتی فیصلہ ءِ سرا ہمے وڑ بوشت۔ او مارا یقین ایں کہ تو یک روچے در کائے، ظلم و زوراکیاں وتی گیشتر کنتے۔